واه ڀائي واه قربان ڪتي جو ڌاڪر آهي حليم خان ڀٽ آهي. ٻئي بهترين پهلوان واه سائين واه واه جو مقابلو هڪ ٻئي کي واه سائين واه هڪ ڀيرو منهنجي خيال ۾ ڪافي ڀيرا ٿي ويا ها هڪ ڀيرو هٿ ٿي ويا پهلوان قربان هوتي پٽ حليم خان پٺاڻ جا. جيستائين مقابلو شروع ٿيو پهلوان غلام سوري پهلوان هوتي پوٽو ۽ حليم پٺاڻ قربان هوتي پوٽو حليم خان پٺاڻ ٻئي بهترين پهلوان آهن ٻئي. واه ڀئي واه. قربان جو داء ڪرڻ حليم جو بچڻ توهان ڏسو ٻئي پهلوان زبردست پهلوان آهن. واه سائين واه اهو سائين قربان هوتي پوٽو جي حليم پٺاڻ کي ڪرايو وڌو. اچي رجب راول جي جي پاڻ مونکي 1000 رپيا ڏياري موڪليو سندس وڏي مهرباني رئيس امين کوسو پرياڻي الوديع پهلوان. ادائي وقار عزيز ڀٽي واه وقار عزيز ڀٽي واه اهو وقار عزيز عزيز جو فرزند آهي ڀلي مل مارياز وقار رجب راهمو. دوستو نوان نوان پهلوان ڪافي سارا رجب راهمو پهلوان مل عاشقي پيا وڙهن ۽ ڪرن. اچي ٽنڊولا اجمير ڪراچي ڳڙهي پهلوان پهرين جوڙي جو ڀلو پهلوان آهي پهلوان گل منير خاصخيلي. واه ري واه نه ڪو ڏا ڪرن نه ڪو ڏا جان ڇٽي. آئون ڀلي ڪا اچان. واه واه. لالا عبدالله پٺاڻ. دوستو ڀلا پهلوان ڀلا شوقين ڀليون ملهون اسان جي لاء اسان جو يوٽيوب سرچ ڪيو ملاکڙا ٽي وي پهلوان راهب سوري ملهار شيدي ۽ رجب راهيم جو مقابلو آهي. ملهار شيدي رجب راهيم جو مقابلو پيو ٿئي پهرين ملهه جو مقابلو دونون بهترين پهلوان ہیں پهلوان رجب راهيم اور ملهار شيدي کا مقابله هو رها هي پهلي مل پهلي ڪشتي پهلي جوڙ کا مقابله. ایسے مقابلہ دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل سرچ کریں ملاکھڑا ٹی وی، فیس بک پہ بھی سرچ کریں، ٹک ٹاک پہ بھی سرچ کریں ملاکھڑا ٹی وی۔ پہلوان واہ سیوا ملھار شيدي کي واہ جو رجب راء ۾ ڪرايو. پهلوان عبدالله خان پٺاڻ گل منير خاصخيلي جو مقابلو آ ٻئي سٺا پهلوان آهن توهان جا ڄاتل سڃاتل پهلوان آهن ۽ اسان موجود آهيون حضرت مصري شاهه عنايت تي 124 عرس مبارڪ جي حوالي سان هي ملاکڙو آهي ۽ هي ملاکڙي جي پهرين ڌمال آهي سوري ٻي ڌمال آهي پهرين ڌمال توهان کي ڏئي چڪا آهيون. عبدالله خان پٺاڻ گل منير خاصخيلي جو مقابلو آهي ٻئي بهترين پهلوان آهن توهان جا ڄاتل سڃاتل پهلوان. دوستو عوام به الاهي آهي قلندر ڀٽائي کان به وڌيڪ عوام آهي ۽ ملهه به الاهي آهن. واه سائين واه اهو واري واه واري واه پهلوان واه واري گل منير خاصخيلي واه واري خاصخيلي ٽنڊي لال جو جنرل سيڪريٽري آهي. توفيق. سائين غلام قادر شاھ رضوي. منهنجو سهڻو سائين سيد مزمل اويس شاھ بخاري. مهربانيون سائين محمد صديق سيال صاحب جو اڄ ان جي اوطاق تي اسان جي مهمان نوازي هئي. ادا ڪريم سيال جو محمد صديق سيال ادا وقار ميمڻ جو مهرباني واه پهلوان واه. واه ري پهلوان سومار ٿي پهلوان غلام حسين پٺاڻ. ادا رجب راء کي انعام ڏيو. منهنجي اپيل آهي ته رجب راء کي انعام ڏيو. سر توهان چئو ٿا ناراض به ٿو. هاڻ ڳالهه پهلوان شريف رئيس قربان رند. قبلا سائين سيد مزمل اويس بخاري. سخت مقابلو واه پهلوان واه قربان رند. محمد. صاحبن هوتي پوٽو قربان هوتي پوٽو جو ڀاء جان محمد لنڊ بلوچ واهه سائين واهه. سائين تيمور جو شهزادو سائين صدقي شاهه جي مهربانيون. وقار احمد صاحب جو ۽ تيمور مرزا صاحب جون وڏيون وڏيون مهربانيون جنهن مون کي به 500 ڏنائين ۽ مشتاق مڱريي کي به 500. وقار ميمڻ 500 رپيا ڏنا اسان ملاکڙي جي وڏي مهرباني ادا مير 700 لڳي ۽ آغا تيمور مغل جا 500 رپيا. وڏي مهربانيون وقار ميمڻ موٽ به نه موڪليو وا پهلوان وا پهلوان غلام شير پٺاڻ نندڙو خاص ڪري مير آباد کان جنهن نه موڪليا 500 رپيا ۽ هينئر خاص ڪري ۽ پاڻ تاج پور ٿو رهي وا پهلوان وا. دوستو وقار ميمڻ صاحب جون وڏيون مهربانيون مرزانو تيمور مغل صاحب جون وڏيون وڏيون مهربانيون. جيڪو اسان جي يوٽيوب تي ملاکڙا ڏسندو آهي پاڻ آفيسر آهن ٻئي آفيسر آهن ۽ وڏيون مهربانيون ٻنهين دوستن جي ۽ ملي پتر پهلوان لالا غلام حسين پٺاڻ ۽ خان محمد شيرو ٻئي بهترين پهلوان آهن. لالا غلام حسين پٺاڻ اور خان بهادر شورو کا مقابله هو رها هي پهلي مل کا مقابله هو رها هي جي جي دونون بهترين پهلوان هين. واھ ڀائي واھ خان محمد سوري ني سندري جا نڪال ڪر ٽانگ سي پڪڙنا شروع ڪر ديا.